بستی اچ کتھے بھا لڳے ہے نا، تے بندے اچی آواز نال آہدے، جلدی آؤ، اڳ لڳ ڳئی ہے۔ میکوں یاد ہے، جیڑھا بندہ گھروں نکلدا ہئی، چھوٹا وݙا برتن پاݨی دا بھر کے ٹردا ہئی۔ اے جݙاں 50، 100 بندہ اتھاں پہنچدا ہئی نا سئیں، تے پاݨی سٹ ݙیوے تے اڳ بجھ ویندی ہئی۔ تیݙے اتھوں ہائے نہ نکلے تاں میں حسین دا ذاکر کیوں ہاں؟ جئیں بندے دی دید میݙے پاسے، بندے کٹھے تھی ویندن تے اڳ بجھ ویندی ہئی۔ بجھدی اتھائیں جتھاں بندے بجھاوݨ آلے ہوون۔ توں میکوں جواب ݙے، جتھاں سارا شہر رل کے بھا لاوے، اتھاں کیڑھی بھا بجھدی ہے؟ جی بابا، میں نوکر، میں لکھ واری، لکھ واری۔ جی بسم اللہ، میں نوکر۔ میں ایں واسطے کوشش کیتی کہ ݙو چار ویݨ میں پڑھ ݙینا۔ دروازے تے بھا لڳی، تھوڑی ہیلپ کرو، میں ویݨ شروع کراں۔ دروازے تے بابا بھا لڳ ڳئی۔ وت پیا آہداں، دروازے تے بھا لڳ ڳئی۔ دروازہ ڈھہہ پیا۔ اے ݙو لفظ میں آکھے۔ جیڑھی ہیلپ منگدا پیاں، او تساں ہݨ، او لفظ تساں آکھݨا ہے۔ اڳ لڳی تے دروازہ ڈھہہ پیا۔ ہݨ اڳلی ڳل جیڑھی میں پچھدا پیاں، ݙساؤ تے میں انتظار مکاواں۔ اے دروازہ ڈھٹھا کیندے تے؟ ماتم کریندے ہو، تیݙے ٻالاں کوں پتہ ہے۔ اے دروازہ ڈھٹھا حسین دی اماں دے اتے۔ بی بی آہدی اے، یا علی، میݙی مک ڳئی ہے۔ بی بی آہدی اے، جلدی آ، میݙا محسن مارا ڳیا ای۔ بی بی آہدی اے، نہ کوئی میݙی بھیݨ اے، نہ کوئی میݙا بھرا اے۔ بی بی آہدی اے، مارݨ آلے آ ڳئے، چھڑاوݨ آلا کوئی۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، جھولی ودھاؤ بھائی۔ جیڑھے واسطے ساری رات جاڳدے رہے ہو، ہݨ تاں مجلس مکدی پئی ہے۔ جی بابا، میں نوکر۔ غیرت آلیو، بی بی نے سر مارے، نبیاں دا ناصر نہیں آیا۔ میݙے کول پچھو کیوں نہیں آیا میرا مولا علی؟ میݙی سیݨ جݙاں آپ اٹھی ہے، ہکل مار کے آہدی ہے، دائی ام ایمن، میݙا بخت گھن ڳئے۔ جئیں بندے دی دید میݙے پاسے، دائی ماتم کر کے آہدی ہے، علی کوں مسجد گھن ڳئے۔ بی بی آہدی ہے، کیں کوں سݙاں، دھیاں کھڑیاں روندیاں۔ جی بابا میں نوکر، میں لکھ واری آکھاں، جی بابا میں نوکر ہاں۔ ہݨ جتنے بندے روندے پئے، میں دعا پیا کرینا، شالا ایہو وقت کہیں دھی تے نہ آوے۔ آمین آکھو، آمین آکھو۔ ایہو وقت کہیں دھی تے نہ آوے، اوکھا ویلا آوے، شالا پیکے وسدے ہوون۔ میݙی سیݨ دے پیکے تاں مک ڳئے ہن۔ ہݨ میکوں جواب ݙیو، میݙی سیݨ کیں کوں سݙے ہا؟ ہکل مار، جی بسم اللہ، ہکل مار کے آہدی ہے، دائی ام ایمن جلدی کر، میݙے بابے دا لباس گھن آ۔ بابے دی عبا پاتی ہے، بابے دی قبا پاتی ہے۔ توں ہائے کریں نہ کریں، توں کہیں دا قیدی تاں کوئی نہیں۔ اوں ویلے زمین ہلی ہے، جݙاں دستار ٻدھی ہے۔ دروازے تے آ کے آہدی ہے، حیا کرو، میں محمد بݨ کے آئی ہاں۔ او میݙے علی کوں چھوڑو۔ کمال ہے، کمال ہے تہاݙی بھئی، کمال ہے۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، جھولی ودھاؤ بھائی۔ ساری آس ذاکر تے نہ رکھی کرو۔ جھولیاں ودھاؤ، جھولیاں۔ ضروری نہیں ذاکر منگے تے ملے۔ ذاکر دا بڑا مقام ہے، ذاکر دا اتنا درجہ ہے۔ میݙے اٹھویں امام ذاکر کوں آکھیا، توں کرسی تے ٻہہ، میں تلے ٻہوں۔ دے بلخی دا یاد ہے، مولا میں کرسی تے تے تساں مٹی تے۔ کتاباں لکھدے مولا رضا ویݨ کر کے آہدن، توں کرسی تے ٻہہ، تیکوں نہیں پتہ کون کون مٹی تے آیا ٻیٹھے۔ مومن دا اتنا درجہ ہے، جیڑھا امام ہوندے او ذاکر نال نہیں ٻہندا، او تہاݙے نال ٻہندا ہے۔ اللہ ڄاݨے۔